سلام، دروت و درابات ء گلیں چاروک و گوشداروکاں۔ مرچی کہ انچو کہ شما سرپد ء ما اتکیں جشنوار ء بہارگاہ کسیں راسکا، بیائے ما شمارا کسیں ندارگا پیش داریں۔ گلیں چاروک و گوشداروکاں، شمارا کسیں ما کارگاہیں بہارگاہ ء اسٹال سرا، اے یک اسٹالے بلوچی دود ربیدگ ء کوہنیں کلاسیکل چیزاں شما کہ چو کہ دیست کت کنے، کپاتاں، او کسیں کٹیراں، دستبنداں، سواساں۔ اے واجہ چی گوشن ایشی ء بلوچی ء؟ بلوچی ء ایشی گوشن شالو، وقت مردم حمام استفادہ کنن۔ نام مازیار، مازیار دوزار۔ مازیار سرباز کلات ء نشتگے۔ باز جوان، ہمے ڈول ء ما شمارا کسیں آدگہ اسٹال ہم، بلوچی کسیں وراک ء یک جوانیں اسٹالے لگتا، مدر چانگال۔ ہمے ڈول ء بانکیں گوہار مئے کسیں ہستاں۔ ڈول ء شمارا اسٹالاں یک پہ یک ء پیش دارگا ایں۔ ما کسیں یک اسٹالے آتکیں کہ اے اسٹال ء کسیں بلوچی گدانی رونمائی کسیں بیگیں۔ اے گدانی بابت ء شمارا کسیں ما سرپدی مزید دیں اور مردماں کوشش کنیں کہ حال احوال بکنیں، آیاں چہ کسیں چیزانی بابت ء سرپدی بزیریں۔ او ایشی ء چہ دگہ یک مستریں وشیں ہبرے ہستیں کہ یک باز جوانیں اسٹالے ادا ہم لگتا، آ اسٹال کسیں بلوچی کتاب ء گوں۔ کتاباں شما چو کہ گندگا بلوچی کتابانی تہا کسیں فارسی کتاب ہم ہواریں، ادب ء حوالہ آنی چارگ ء بہا زورگ ء واستہ شما کسیں اسٹال ء ہم رابطہ کت کنے۔ بلوچی عہدی کلاسیکل شاعری ء کسیں کتاب باز جوانیں کتابے، کسیں سنگت رفیق ء باز جوانیں جہدے۔ و من سنگتاں ہمے ریکمنڈ کناں کہ کسیں بلوچی کلاسیکل شاعری ء کسیں نزدیکی بکناں، بلوچی کلاسیکل ء کسیں بواناں۔ منتواراں۔ ملک، ما سہیل ملک رئیسی اوں، چہ نظر آباد، راسک۔ یہ بلوچی ورگاں، یہ چانگالیں، یہ مدریں، یہ ما لوٹیں دود ربیدگ ء بلوچی نشان بدیں۔ اگہ درآمدے کہ فارسی مردمے کہ ما لوٹیں بگوشیں مارا یہ خوراک ہست۔ گوں اللہ پاکیں ناما، من احمد زراعتی اوں، من راسکی نندوکوں۔ اے غرفہ یے کہ مرچی ما ادا برپا کرتہ، غرفہ کشاورزی ایں۔ ما لوٹیں پہ تمام آ کسانی کہ بلوچ و غیر بلوچ و تمام بازدید کنندگان کہ آیاں تو اے غرفہ آن گندہ، ما لوٹیں وتی تواناییان، وتی پہکیں آ چیزی کہ تے مئی ملکا کشت و کار بیتیں، بہ عمل ییتیں و تے ایدگہ ملکاں ممکن ہے حتی شانی نام ہم نہ اشکتہ بہ، شان بیائیں معرفی کنیں، در واقع مردمان شان پیش بداریں و بگوشیں کہ مئی ملکا یہ ہمچین کشت و کار و چشیں محصولاتی ہم۔ پاکیں ناما، من حامد زمانی و یہ غرفہ، غرفہ سفال نقاشی و مسابقہ ایں۔ انچو کہ شما گندگائے، مئے بلوچی زالبوگاں یک سفال و نقاشی کتگاں، یہ ظرف و ظروف و اینکہ صنایع دستی کہ اڈ کتگاں تو لوٹیں و یہ کوزگانے کہ سر سر شما گندگائے۔ بعد قسمت ہم مسابقہ ہستیں۔ بعد مئے واہگ و ارمان اشیں کہ ما یہ وتی ہنر ء، وتی جنینان ہنر ء، وتی بلوچی فرہنگ ہنر ء پہ ڈن مردماں پیش بکنیں و چموشت۔ اسٹال پیش داشتاں، اسٹالاں شمارا ہمے وڑا پیش داریں کہ بلوچی دود ربیدگا گوں وابستگیں ہر چیزے ادا ہستیں، آ ما شمارا کسیں آنی بابت سرپدی ہم دئیں، کسیں بلوچی نبشتہ کار، شاعر یا کسیں ہما بلوچی ادبا گوں ریلیٹیو آں، آیاں ما شمارا کسیں نزدیکی کنائیں و آیانی انٹرویو ہم شمارا ما گوش دارینیں۔ ہمے وڑا مئے گوں ہمراہداری بکنے، اللہ ء میار و باہوٹ۔ سلام و درود، گندوک و چاروکاں دراہ و سلامت و وش بات۔ انچوش کہ شما گندگائے، یہ جشنوارے یا مراگشے کہ برجم دارگ بیتہ، دو بہریں، یکی غرفہ آناں، غرفہ کتاب ہستیں، سوزندوزی ہستیں، سفال ہستیں، مسابقہ برگزار بیتیں، پذیرایی ہستیں، بلوچی چیز ہستیں، صنایع دستی ہاں ہستیں، بلوچی کپات پات یہ دیگہ چیزاں پہ ہستیں۔ و دومی بہر شی کہ مراسم ہستیں، سخنرانی ہستیں، اجرای موسیقی ہستیں، استند اپ کمدین ہستیں، اجرای تئاتر ہستیں و وڑ وڑیں سخنران چہ استان کشوری، در حد کشوری، یعنی آتکگیں ادا کہ یہ مراسم بہر بزیرن تو مردمان واسطہ گپ و تران بکن، یہ بار بلوچی دود ربیدگان واسطہ، بلوچی زبان واسطہ و ہر چیزی بلوچ فرہنگ واسطہ، زانت واسطہ، زانش واسطہ۔ ما منتوار چہ شما کہ ادا بہر زرتگ و آتکی۔ شما مہرانی منتواری، جشنواری نام ہم بہارگاہ۔ سلام و دروت و درابات منی واجہیں برات و بانکیں گواراں۔ واجہ ادا جشنوارے بہارگاہ کہ ما آتکگیں ادا زبان بلوچی ءَ وتی ماتیں زبان ءَ زندگ بداریں و لت بنگیج گوں اللہ پاک ءِ نام ءَ کہ مزن مہربان و درگوز کنوک انت۔ دروت و درہبات و سلامتی ءِ نیکیں واہگ مراد بات ءَ سرجمیں بلوچ راج ءَ، جہان ءِ ہرچ ہند و دمگی ءَ جہمنند انت، مراد بات گوشاں۔ دود ربیدگ، پجار و پہر و شان مئے دود و ربیدگ انت۔ بیگواہی ءِ دیمپان مئے دود و ربیدگ انت۔ زبان کہ مردم ءِ کرا، زبان ءِ مانا روح انت۔ بزاں یک مردمے اگاں زندگیں، آئی ءِ روح مان، اگاں مردمے کہ روح در بہ مردگے و آئی ءَ براں کل کناں۔ انچو کہ سید ہاشمی گوشی، شاہ سسا کہ راجے کہ بہ بیت گنگ نہ مانیت، نہ مانیت، مانیت پہ ادارکے بزاں زندگ ءَ مردار۔ ہمے دابا راجانی زند ءَ چہ کہ زبان در بکپاں، گڑا راج مردگ حساب بی، زندگیں نہ شمار نہ بی۔ گوں پاکیں اللہ ءِ نام ءَ من دروت و سلام پیش کناں پاکیں وتی عزیزیں کسانی کہ مئی ویڈیو گندگا انت، مئی گپاں گوشدارگا انت و انشاءاللہ کہ ما امیت کنیں اے دیوان جوانیں دیوانے بیت پہ بلوچی زبان، دود ربیدگ و کلچر و فرہنگ دیمروی ءَ ایشی یک راہے پچ بکن، ہنچو کہ پچ بوتہ راہ، بلے اے راہ شاہگانتر و مزنتر بہ بی و مئی راج وتی زبان ءِ نیمگ ءَ دلگوش بکن، وتی دود ربیدگ و کلچر ءِ نیمگ ءَ دلگوش بکن، ہنچو کہ واجہ برجان ءَ نامانی نیمگ ءَ واجہ دلگوش بکن، خاص کار کہ بلوچی نامانی مئی ہر نام ءِ پشت ءَ یک مزنیں تاریخے ہست، یک مزنیں راجدپترے ہست۔ تو حملی کنے، تو کمبری کنے، تو دادشاہی کنے، تو ہر کس بکن، یک آئی پشت ءَ یک مزنیں پشگردے ہست و یک راجی قصہ ہم بازاں۔ سلام و درود و درہبات پولیں دوست و عزیز و سنگتاں، ہمبلاں۔ ما ہنو بہارگاہ مراگش تہا ایں، یک مراگشے کہ ورنایاں برجم داشتہ، ادا راسک توک یک NGO ہستیں کہ آئی نام مہروانان بلوچ۔ اے NGO گوں وتی سنگتاں گوں ہمبلاں یاتگ اے مراگشش برجم داشتہ کہ باز جوانیں چیزی، ہم نمایشگاہ، ہم شی کہ دود ربیدگ بارہ ادا گپ بی، زبان بارہ ادا گپ بی، ضرورت زبانی بارہ ادا گپ بی، ما آتکگیں۔ من لوٹاں شی کہ بگوشم کہ ما شمار با استعدادیں ورنا باز حمایت لوٹاں، چہ دولتی طرفا، آئی و خیر و چہ مردمی طرفا ما شما وت ہم وتی ورنان باید حمایت بکنیں تا بتوناں گندگ ببن، تا بتوناں تخصص کسب بکنن، تا شی کہ بتوناں وتی امضا یا جامعہ توکا، تاریخ توکا بجنن، یک نشانی چہ وت بلن۔ پدا مئے راج ءَ مئے قوم ءَ ملی مردم پکاریں، مئے راج ءَ جہانی مردم پکاریں۔ شاں بغیر چہ تپاکی، بغیر چہ حمایت، بغیر چہ دیمروی اڈ نہ بنت۔ NGO ہنچیں ساختاری کہ ہنو دنیای توک آئی معرفی بوتہ۔ یک پارٹی کہ آیان یک فکری ہے، واحدی دور ہم جمع بن، یک کاری دیم برن۔ بس سیستان بلوچستان کہ محرومیت سک بازیں، مارا نیازیں، مارا سک ضرورتیں کہ NGOاں گیشتر ببن و آ NGOاں چہ مئے وتی بلوچ چاگرد ببن، نہ چہ ڈن بیاین۔ چہ آئی کہ چہ تہران یا آئی کہ چہ دگہ جاہے حمایت کن، یک چیزی دم پخش کن فلان، آئی یک مقطعی و یک فصلی کاری، شی کہ مئے وتی چوکاں، مئے وتی ورناں بیاین و مستمر کار بکنن، سالیان سال کار بکنن، پچی کہ آیان درد زانن، گڑا آ نسخہ ای کہ مئے وتی چوکاں پہ مئے درد پیچن، گڑا شرترین نسخہ ای۔ قصہ بازیں، گپ بازیں، ای ویڈیو تہا درو گوشگ نہ بن۔ بلے من درو بلوچستان چاگرد حمایت لوٹوں پہ ورنایاں، چہ نوکیں کاراں حمایت بکنی۔ من مرچی خوشحالیں، مبارکباد و شادباش گوشیں در واقع برگزاری جشنوارہ توفیق در واقع یه همت عملی به جوانان عزیز و دانشمند منطقه راسک و سرباز که یه همتش به خرج داد و یه جشنوارش برنامه‌ریزی طراحی کو، مرچی برگزار بید. دهم اسفند ماه 1400 مصادف با در واقع جشن و عید مبعث، مبعث پیغمبر اسلام حضرت محمد مصطفی صلی الله علیه و آله و سلم. هدف هم همیش انت که یک بار دیگه ما شما بعضی از فرهنگان و ارزش‌های اصیل وت که بلوچی ایں و باعث افتخار ما شما بوتگن در طول تاریخ، نسل به نسل، سینه به سینه، از پت و پیرکان ما شما، از اجداد و نیاکان ما شما به ما شما رسیده و قبلا پررنگتر بوته، الان کمرنگ بوتگن و بخشی از ارزش‌های اسلامی ما شما و ملی ما شما مجددا انشاءالله شام بازتر بکنه، مجددا احیا بکنه و انشاءالله در این حال تقویت و توسعه پیدا بکنه و برسن به انشاءالله به نسل‌های بعدی، به چوک و چوکزهتان ما شما، با حفظ ریشه اما با اصلاح شکل و ظاہرش۔ گلیں چاروک و گوشداروکاں، ما شمارا کسیں مرچی آرتا راسکا، راسکا جشنوارہ بہارگاہ۔ یک باز جوانیں جشنوارہ، شمارا کسیں ما استاداں گوں ملاقات کنائینیں۔ شمارا ما بلوچی دود ربیدگ ہر چیزے ہستاں، آ ما شمارا پیش دارینیں۔ شما انچو کہ دیتاں مدار، چانگال، شیر، باز وشیں، باز جوانیں اسٹال جتا، سبزیانی، بنڈا، وانگڑ، بانکلیک، ہمے ڈولا کسیں آدمی وشتے کتابانی یک اسٹالے ہستا۔ کتابانی اسٹال ہم شمارا پیش داشت۔ انچو ما شمارا کسیں بلوچی دوچانی، بلوچی ہما استعمال چیز ہستاں، اسیر، مثال تیچ، تگرد و کٹیر۔ بچے بیا شربت، شربت۔ بیا شربت، شربت، وڑ وڑے شربت۔ آ بیا بگر چے وانگڑ درو۔ وای، چوکی تو آتی وا۔ ناکو؟ ادا چا، ادا چا، راستی نیمگو چپا۔ ہم تو بھائی، تہاں چی کو؟ بڑے مرد دست موز گپتوں، یہ من شربت ہم بال واسطہ آورتگاں۔ دست موز گپتوں، و یا دست۔ آرگیں پیشی پارٹی آئیگا دگہ چاپی۔ منتوار۔ ما بلوچیں، ما بلوچیں، ما بلوچ، ما بلوچستان ءِ نوکیں ماہ روچ۔ تاک تاک انت زند ءِ دپتر تئی بلوچ۔ تاک تاک انت زند ءِ دپتر تئی بلوچ، زیر تپاکی رشتگاں ہورا بدوچ۔ بہار انت، بہار آتکہ، بہار آتکہ، بہار انت۔ ہمک دیما زمین سبز و کشار انت۔ زمین ءَ چہ بہارا رنگ زرتہ، درہت و داراں نوکیں جنگ زرتہ۔ شمارا لوٹگ بوتگ کہ من بلوچی فرہنگ و کلچر و دود ربیدگ بارہ کمکے گپ جناں شمی خدمتا۔ مارا یک فرہنگ ملی و کشوری ہست، یک فرہنگ بین المللی و جہانی ہست کہ ایشان درو ہمے فرہنگ تہا کاینت و پورا بنت۔ بلے چوش کہ یہ بحث، یہ گپ، یک ہر قومے، راجے کہ ادعا کنت کہ من یک راجے و یک قومے آں، گڑا آئی یک زبانے ہست، آئی یک فرہنگ و دود ربیدگے ہست، آئی یک ادبیاتے ہست۔ بلوچی ادبیات ہما شاہگان و پراہیں ادبیات انت کہ چہ ہزاران سال مئی پت پیریناں گون بوتگ و آتکگ پہ ما سر بوتگ۔ و کبگی رواج وش کرامانی، من شے ہاں تئی تو گلیں ہانی۔ من شے ہاں تئی تو گلیں ہانی، کولیگ من بباں پہ تئی چمانی۔ سلام، دروت و دراہ بات ئے گلیں چاروک و گوشداروکاں۔ یک باز جوانیں دیوانے کستیں جشنوارہ بہارگاہ شما انچو کہ گندگا ئے، ما شمارا کستیں جشنوارہ پیش دارگا ایں و کوشش کنیں کہ جشنوارہ ما شمارا درستیں درائیں تک و پہناتاں پیش بداریں۔ استاد برکت برجان، واجہ دگہ ہستیں کسے مزنیں شاعر و ادیب آتکگاں، راسک کسیں فرماندار و بخشدار ہم کسیں ادا آتکگ و موجود انت و بلوچی زبان ءِ کسیں شاعر، ادیب، ازمکار و کسیں جنین آدم ہم موجود ہیں ادا کہ بلوچی اسٹال کہ جنگ بیتگاں، آیانی بابت ءَ کسیں اشاں بازیں کمک کتہ جشنوارہ و کسیں جشنوارہ اڈ داتا۔ اے جشنوارہ کسیں یک حسابے ءَ بلوچی دود ربیدگ کلچر روچ ءِ حساب ءَ ہم دارگ بیتیں و کسیں اے مئے واسطہ یک باز جوانیں کارے کہ ما بایدیں روچ پہ روچ بلوچی کلچر ءِ، بلوچی دود ربیدگ ءِ بابت ءَ پروگرام اڈ بکنیں کہ مئے بلوچی ہرچی کہ ورنائیں سنگت ہستاں، ہرچی کہ فلم ءَ گوں نزیکاں یا کسیں ادب ءَ گوں نزیکاں، آ کسیں گیشتر دلچسپی بزیراں۔ بچار دانکہ مردم کسیں نگندی گڑا آ نسیکی۔ ادب ءِ سرا وقتے کہ مئے کماش، مئے استاد کار کناں، گڑا ما کسیں آیانی گیگان ءَ گریں، ہمے ڈولا ما آیانی رندگیری ءَ کنیں۔ من نام عمران دورزادہ، چہ ہمے ملکا راسکا زندگی کنگو۔ مرچی ما برنامہ ما اشکت ہنچی برگزار بہارگاہ، جشنوارہ بہارگاہ۔ ما ہرچی ہستیں دکا منگا چارو بارے چطوریں برنامہ دی کہ سک وش برنامہ وتی بلوچی، وتی برنامہ ہم شاعر و نویسندہ کہ یہ شہرستان توکا ہستن درستاں پیش دارگے۔ یہ شریں اتفاقے کہ مئے ملک توکا کپگیں۔ قطعاً اگہ دگہ سال و ہنچی چیز برنامہ ببیتیں، شریں اتفاق کپیتیں، کس شاعر و نویسندہایی کہ یہ شہرستان توکا ہستن معرفی بنتیں، ما کسانی کہ پجا نیارنے آشنا بہ آن گوں ما زانیں کہ کار چی ہیں، شاعرن، نویسندن، چی چی، اثر چی چی ہیں، کجا بوتگن، آیا شان نام توار ہستن یا نہ؟ اللہ شما را ہمیشہ دراہ و سلامت بکن۔ ما آتکیں ادا جشنوارہ بہارگاہ، جشنوارہ بہارگاہ دو قسمت ادا برگزار بیں، یک قسمتی ہما بلوچی ورگ و وراکاں و یک قسمتی ہستیں کہ شاعر و زانتکاریں مردم آتکگاں ادا بلوچی زبان، بلوچی دود ربیدگ سرا ہبر کناں۔ زانتکاریں مردم آتکگاں کہ ما چہ یہ زانتکاریں مردم یہ بہرے پہ وتی قوم واسطہ، پہ وتی راج واسطہ بزیریں و پہ آدگراں سر کنیں۔ نام ہادی بلوچ، چہ شہرستان سرباز، روستای فیروز آباد۔ یہ جشنوارہ یہ بابت برگزار بیتا کہ روچ بلوچ ءَ کہ مثلاً فرہنگ ءَ وتیگا پیش دارنت و کشاورزی ءَ، گدا، کل ہمے چیزا۔ تو درآمد کلیں دوست و ہمبلاں و باز جوانیں جشنے و جوانیں چیزے و بلوچ ءِ دود، ربیدگ، چیز، گپ، کار، کردار درو گندگ بنت ادا۔ اور مارا ہم بہری رسیت، چہ دیرا ما آتکیں ادا، مارا بہری رسیت و گروہ موسیقی کہ چند شاعر جنگ لوٹاں و انشاءاللہ کہ چند لحظہ بعد ما ہم اجرا کنیں و مارا ہم بہری رسیت اور باز منت۔ لہتے راست و دروگیں گپ ہمراہ کن معرفی بکن تا اینجا چاپ بدن۔ شاباش۔ دقیق 58 سالی نامی نگرو هنرمندی، 58 سال ترا، 58 سال نی نامی نگرو مسیر پاد۔ ایشی ہما آئی ہمیں جوب ترندے، ہنگا ڈیک نداتا۔ ایشی ءَ انگار کہ وتی بہتاں، مئے بہتاں واپینتا۔ کمک بکنید که دوستان در ساختارهای مردم نهاد بیاین کار مدنی کنن که بهشون مشکلات کم که هست. من فقط برای انتقال تجربه هستم. من عرق بدم، من ارادت بدم. پیشرفت و تکنولوژی در جوامع اسلامی مطرح می‌شود، این است که آیا زنان اجازهٔ حضور در اجتماع را دارند یا نه و باید در فعالیت‌های سیاسی اجتماعی تپاکی۔ بزاں کل بلوچ یکیں لوگ ءِ فرزند انت، گوں ہمے یکیں جامگ و شلوار۔ مولوی عبداللہ پیشری ءَ گوشتہ، بلوچ درست یک انت و سجیں بلوچ ہر وہدے وتی تپاکی ءِ گپا جاں و آدگہ مردمانی گوما ہمبستگی و ہمکوپگی ءِ گپا جاں۔ چہ ہوں 9000 سال پیسر انت۔ ایشی ءِ ساز و زیمل، ایشی ءِ دود ربیدگ، ایشی ءِ زبان، ایشی ءِ گال، درست بہترین و شرین و کوہنترین دنیا ءِ آثار و نمونہ و نشانی اش گون آں، انگا پرچہ دیمروی نہ کتا؟ ما گوشاں کہ ہمے دزبندی ءَ کناں کہ اے وامے مئے شمئے گٹ ءَ۔ انچو کہ بلوچی نام یک چاگرد و جامعہ ءِ واسطہ المی ءَ، بزاں سند ءَ، ہمے دابا تئی زبان ءَ یک، نی ہمے زبان و ہمے تپاکی ءَ گوں ما دیما شت کن۔ سراوان ءِ براتاں چاریں، خاشا یا اینگور ہمے چاریں۔ ما گندے کہ ادا فارسی مئے زبان ملی ایں، بلے اے اثر چیرا بلوچی نکو کئے۔ نمر نزندے۔ یا روزی سر صبح، یا تو در ماشین نگاہ کو نشستو سر صندلی۔ یا تو سر رودخانہ دیستو سیل شدید یا آورتگی۔ کہ سنگتاں اڈ داتا اے جشنوارہ تہا، اے اولی رند کہ ما انچو جشنوارہ دیوان بلوچی جتگیں کہ اے دیوان تہا بلوچی کلچر ءِ گیشتریں رنگ شمارا گندگا کایاں۔ اشاں چہ یکے کسیں چانگال، مدر، نا، شیر، ہر مردم، ہر عام خاص واسطہ، ہرچ مردمے کہ جشنوارہ اے دیوان تہا کئیت، آیاں کسیں اے جاگہ دعوتیں کہ آ بیایں کسیں نا، شیر، چانگال و مدر کسیں لذتا ببراں۔ واجہ ضابط ظہیر صاحب کسیں اے دیوان سنگتاں اڈ داتا، باز جوانیں دیوانے، ما کسیں شمارا، کہ شما اے دیوان باز جوان اڈ کتا۔ چونکہ شما گندگا سجیں سنگت، چاروک، گوشداروک، ہرچی کہ اے دیوان تہا اتکا، کسان، جوان، مزر، دنتانی، بے دنتانی، درستیں مردم کسیں نائے و شیر لذتا ورگا۔ ہمے اے کسیں مئے سنگت کسیں ہمراہیں، مختار پاد و واجہ نعیم دلپاک کسیں یک طبلہ نوازی باز جوانیں، حکیم دلپاک ببخشے۔ سعید صابر کسیں گانا والا کارانی۔ واجہ کسیں نعیم مہران مئے گوں ہمراہیں، شما کسیں اے درست اسکرین تہا دیتگاں، ما شمارا کسیں مرچی اشاں زندگی ءَ پیش داریں، موبائل ءَ چہ در اتکگاں ڈنا ظاہراں۔ اور سنگت شما اے بابت ءَ چے گوشگ لوٹے؟ عالی ہیں، برابر ہیں۔ وشیں چانگال۔ مئے کسیں بلوچی زبان ءِ ازمکار کسیں واجہ مہدی سربازی ہم اے دیوان ءِ تہا ہوار۔ مہدی تو چے گوشے؟ نا چانگالانی بارہ باز جوانیں چیزے کہ مردم افسوس، سک واشا۔ سک واشا۔ ما وا وارتا دل سیرا۔ جشنوارہ بہارگاہ و باز وشیں کہ ادا غرفہ اڈ کتا و جشنوارہ ہم شرکت کتا و باز وشیں جشنوارہ بیتا۔ دل بہ بیت دیر بہ چار، طاہر بہ بیت گنگام چار۔